حاجی یوسف بو گون صبحدن زنگ ووروب کی، پیمان، گلگینن، سنه بیر زاد وورموشام. آذربایجانین هئچ نقطه‌سینده تاپانمازسان. گئدک اسکالاتا. آ، پیمان، بونو وورموشام مخصوص سندن اؤترو. هئچ یئرده ده تاپانمازسان. آ، پیمان، سنه جیگر اورک دوغرایاجاغام بو گون. آ، پیمان، بو دا اوره‌ییمیزدن. آ، پیمان، سنه بونو بیر دنه جوت شیش ائله‌یه‌جم. یئیه‌سن، کئفه باخاسان. آ، پیمان، بو دا رولت کوبیده‌دیر. سنه ده رولت کوبیده ده دوغرایاجاغام. نئجه من اؤیرتمه‌دیم بو باغیرساقلاری نئینیسن یئمه‌لی اولور؟ منقلیسه ایراندا هئچ یئرده تاپماق اولماز. گل بورا. جیگرپیچدیر، باغیرساقدیر، رولتدیر، مشکیندیر، چنجه‌دیر. رولت گوشتدور، فرانسه‌دیر، جنگلی‌دیر، رولت مرغدور، تورکودور، سلطنتی‌دیر، جوجه‌دیر، قانات ماهیچه‌دیر، قارچی توپوردور، آدانادیر، کوبیده‌دیر، گوشتدور، اورکدیر، بؤیرکدیر. بو دا جیگردیر. آمما دوغونان جیگر. به، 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 حاجی. نوش جان. به، به، حاجی یوسف، نئینییبسن؟ قابیلی بیر زاد دا، کیشی. گلمیشیک اسکالاتا. اسکالاتی نئچه شئی بیله‌زه معرفی ائله‌میشم. بورا از جمله او یئرلردندیر کی، انتقاد غذایی‌سی اولماییب. همیشه انتقاد ائدیرلر کی، یئرلر کیچیکدیر. دلیلی ده بودور کی، واقعاً مشتری‌لر چوخ-چوخ اولور. کلاً سوغان تورشوسودور، بیبردیر، او نمنه‌دیر؟ کلم تورشوسودور. کلم تورشوسودور، غذالارین یانیندا رایگاندیر. بورادا ائلیه بیلرسینیز بو مخصوص ماسیارلاریندان دا اضافه‌تر سفارش وئره‌سینیز و بو نهره‌دیر، نهره‌دیر؟ بلی. نهره‌دیر. و هر موقع کی تشریف گتیردی، چه ناهار، چه شام تایمیندا همیشه ایستی چؤرکلری وئرر. اسکالاتین دا آدرسی نیسیراحدان کی گلیرسینیز قونقا باشینا طرف، دوز کوره باشی نبشه.